اٿڻ، ڪي اوٺي ايندا اوچتا. واهه سائين واهه مون جيڏي سا جيڪي ٿيو سرتيون منجها سمهڻ. اگهاڙو اڱڻ ڪيچي رات ڪري ويا. اڃا ٿي جيئن ٿي مٺي موماتي. حيف تنهنجي هئڻ کي وجهه هاڃي حياتي. هڻ ڇپر سين ڇاتي ته اڌ ٿي اڌ انهن لئي. گونگا گجي هليا مئا ويا ماري. ڏير جي ڏير ڏکي جي ڏيل تي ٻارڻ ويا ٻاري. سنجي ساٿ سيد جي ويا ڪيچي قطاري. ڏسيو پلنگ پنهون جا ويٺي اڱڻ اوساري. نڪريو نهاري جت ناهي جوء ۾. ڪيچي ٿي ڪنن سوا، سي ڏسايا ڏيرن. آڻي اڱڻ جهيڪيا، ڪرها م ڪيچ ڌڻين. منهنجي مهندا تن، شل وائي ونگي نه ٿئي. امڙ آري چند لئي، ڄڻ ته آئون ڄائي. ٻه ٽي ڏينهن ٻروچ لا، سورن ڏني سائي. پنهون وٺي ويا پاڻ سين، ڀيرو ڏئي ڀائي. سورن سرڪ سائي، ڪيچي وجهي ويا ڪنڌ ۾. ڪيچي وجهي ويا ڪنڌ ۾، ڳڻتين ڳراهو. کڻا ته نه کڄي، آريچن سان آهو. فراق سندو ڦاهو، وجهي ويا هٿ سين. ڏيرن ڏينهن چٽا ڪيا، وناهه ڪئي وهلور. ڳائي پاتا ڳچي ۾، پاڙيچين پور. مادر ڏنا مون کي، سڳن ويڙهي سور. پرڻي رات پلاڻي ڏير ويا ڏور، باهيون مجهه ڀنڀور جت ٻاري ويا جيڏيون. اهي بيت هئا. پنڌ ڪندي پهاڙ ۾ ڪي کوهجن پيون کوٽيون، جن کي محبت نه هئي من ۾ سي موڪلائي موٽيون. هن ڪميڻي جون ٻوٽيون هاڻ ڪانگا کين ڪيچ جا. تن سورن کي شاباس جي مون سان گهاريو. هڪ نه. ويو هو تڏهن هئا مڙئي منهنجي پاس، جڏهن پنهونء سان ملياس تڏهن ويچارا وري ويا. محبت سنديون مرليون تون ڏوهن اڳيان نه ڳاء، ڦڪيون اينديون ڦوڪون جنهن ۾ سر نه ڪو ساء، وڃي واسينگن اڳيان وڄاء جيڪي سر سمجهي سرن ڏي. جهڻ پيئڻ جهنگل رهڻ مارو ارين مڏ. پاڻي ويلي پنواريون ڪن ساهيڙيون سڏ، هتي منهنجا هڏ روح اباڻي راڄ ۾. اڀريا چنڊ اسور جا نکٽ نوراني، پهر راحت رابطي اٿي اوگاني، تو جيڏا تو سرتا تو وٽا وياني، تنهنجو ڦٽي هي فاني جنهن دنيا سان تو دوستي. پرين پرائي ڏيهه ۾ هيڏي نه ڪر هوڏ، پنج وال ڪپڙو گڏ نه هلندي گوڏ، اهڙي ڪر ڪا لوڏ جيڪا ڪم اچي قبر ۾. بس تو اسان جيترو کاڌو. جي ڀانئين جوڳي ٿيان ته ڪوهه سڳو ڀاء. جي ڀانئين جوڳي ٿيان ته ڪوهه سڳو ڀاء. مطلب نفس ڪو ڀڳو سڳو ڀاء نفس آهي. ڏي طلاق جوء کي سماء سڳيء ماء. ان پر سين آ ته گر سين گڏجين ڪاپڙ. جي ڀانئين جوڳي ٿيان ته رلي کڻي مان رل. واري وجهه وجود ۾ هڪڙائي جو هل. ائين پاڻ امل تپ پن پينا رکان. ائين پاڻ امل ڇو پني پينا رن. ها نه پني پينا رکان مطلب تو وٽ عبابت آهي ته وسيلو وٺ الله واري جو وسيلو وٺ ته سائين اسان کي ڀائي اڻ پڙهه آهيون معاف ڪجان. ها غلطي معاف ڪجان نه سائين معافي مانگو ٿا نه ڀائي. تون پاڻ امل ۽ پوء پني ڇا ٿو. ها امل مطلب عبابت آهي نه عبابت آهي تو وٽ ته وسيلو رب واري جو وٺ ڀائي. اسان کي سمجهه ۾ آئي سائين جتي کان اسين معافي ٿا گهرون. ڪچهري ويٺا آهيو اهو هڪ ڳالهه ڪريون ٿا اسان جي ها جي ڀائي جوڳي ٿيان ته ڪوڙ ۾ ڪنو چاڙ جيرا جگر بڪيون ڦڦڙ ڦاڙي نيار ناهي نيڻ نيار تو ۾ رتي ناهي رت جي. جوڳيء کي جڳ ٿيا ۽ اڀي ساڻ پيري، اکين الڪ ساميون ڀونء ڏي نه ڀيري، ڪارا وار ڪڪا ٿيا پوء ڄرياٽا ني ڄيري، ڪڏهن تو نينهن نڀيري، سور چرن ٿا سن راڻا. اڄ نه اوطاقن ۾ تازا پٿر ڪک. آديسي اٿي ويا ۽ پئي اڏامي رک، سامي کڻي سک وڄائي واٽ ٿيا. اڄ نه اوطاقن ۾ پوء طالب توارين، آديسي اٿي ويا ۽ مڙيون منهن مارين، جيڪا جيء کي جيارين، سي لاهوتي لڏي ويا. ستا اٿي جاڳ، ننڊ نه ڪجي ايتري. جو تو ساڻيو ڀايو مانجهاتي جو ماڳ، سلطاني سهاڳ ننڊون ڪندي نه ملي. تن تسبيح من مڻيون دل دنبورو جن، تندون جنهن طلب جون ۽ واحدت سر وڄن. وحده لا شريڪ له اهو راڳ رڳن، ستا مري سونهن ننڍ بابت. الله ننڍ ان جي آهي. واه سائين واه. واه سائين بيشڪ. وڏا وڻ وڻڪار جا جت رڻ تتو آهي راهو. تتر ٿيم تنهين کي پوء ڏونگر منجهه ڏاهو. جڏهن ڄام پنهون ڄائو تڏهن وس ٿي وڻڪار. وڳيون واٽون ور گهڻا ۽ جتي نانگ سجهن ٿا نيلا. اتي شاهه عبداللطيف چئي پوء هيڪلن ڪيا حيلا. ڪڙ نه ڪنبيلا ات رسج رهبر راهه ۾. ڪپيلو لڳو پيو ان جڳهه تي رسج. ها رسج. آئين جي ورن واريون وڃو سڀ وري. اڳيان بر وڏو بار گهڻو ۽ ڳالهه سجهي ٿي ڳري. متان ڪا اڃ مري پاراتو ڏئو ڄام پنهون کي. آئين جي ورن واريون وڃو سڀ موٽي. ڪانه هلنديون ڪيچ ڏي ڪريو مون کوٽي. ڪڍنديس ڪاڇوٽي وجهندس جيء جتن لاء. حضور پاڪ جي نبوت ڏي خود جا. ها. اڀي اڀاريان نکٽ سڀ لهي ويا، هڪ ميو ٻيو ميندرو ۽ سڄي رات ساريام، ڳوڙها ڳل ڳاريام، سورج ساکون ڪڍيون. ڪتيون آيون ڪپار ۽ لوڌيء هئي لاٽ، ور مومل جا ولها ڪسي تنگ ڪواٽ، ٻيڙن جي آ ٻاٻاٽ پئي آ پلنگ تي. راڻو آيو رهاڻ ۾ آيا آديسي، کٿوري ۽ خشبوء سين ولات سڀ واسي، سوڍو سناسي اتان ٿي آيو. ڪاجا راڻي من ۾ پوء نٿو نينهن گڏي، منا ڇنا ماڙيون نيو اوڏانهين اڏي، ڀينر ڀاڳ وڏي راڻو ايندو راهه ۾. راڻو آيو راڄ ۾ پوء سهيلين ٿي سار، پائي آيون پدمڻيون ڪن هزارن جا هار، ڪونهي ٻي پچار راڻي سوا راڄ ۾. راڻي سوا راڄ ۾ پوء سرتيون ڀانئيان سڃ. تن تني لئه طالبو، من جني لئه مڃ، تنهن جي اندر ۾ اڃ، پيارل سو پياريين. پيارل سو پياريين، ڀري ٻئي ٻاجهه، راڻي جي رهاڻ لا به ويٺي وجهان واج، سوڍل ڪاج سڪاج، جهل م جهڄنديون. پرهه مان پيدا ٿيو، پوء سامي جهڙو سج. رتو مٿس موليو ۽ ڪڪر جهڙي وڄ، ڪئين ڊانء م ڊڄ، کڏيون ڏي تون خبرون. پرهه مان پيدا ٿيو، سامي ساهيء روء، اچي ٿي عطر جي بابوء منجهان بوء، ڏيکارج اهي جوء، جنهن م لاهوتي لال ٿيا. راڻو رات نه آيو ۽ عجب لڳو سو ايء، ويٺي ول وسايان ۽ سوڍي ڪارڻ سيء، اڱڻ آيو ٿيء ته موئي سڻندين تون مهندرا. مڙس نه هئين تون مهندرا، پوء هئين ڄٽاڻو ڄٽ، هت لڄايئي ڪاڪ ۽ هت لڄايئي ڍٽ، سائين مينهن هٽ، مرڪ تنهنجو مهندرا.